گݙی کوئی 10، 15، 20 منٹ لی گݙی آ ڳئی ہے۔ اساں ہݨ ڳئے ہیں بھئی، ہݨ کو آہدے ہیں ݙیکھ لی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ساقی ولاگز۔ امید کرنا تساں ٹھیک ہوسو، تہاݙی صحت طبیعت ٹھیک ہوسی، بالکل خیر خیریت ہوسو۔ اچھا، الحمدللہ میں وی ٹھیک ہاں تے میری صحت طبیعت وی ٹھیک ہے بھئی۔ اچھا دوستو، کہ میں اڄ ویندا پیاں فیصل آباد، تیاری وغیرہ کر گھدی میں، بالکل اوکے۔ تے ہݨ ویندے پئے اساں فیصل آباد۔ تے میرے کو اس ٹائم پہنچاوݨ دے پئن میرا شاگرد ثناء اللہ۔ تے او وت ڄلدے ہیں۔ اساں ہݨ ویندے پئے ہیں کروڑ، اتھوں وت گݙی تے چڑھسوں تے وت انشاءاللہ فیصل آباد دا سفر شروع، اللہ دے حکم نال۔ میں موٹر سائیکل دی سپیڈ کوں ایویں کر چھوڑے نے، ایویں کر چھوڑے، میں آکھیا جتنی ریس ہے بس اتنی ݙیندے پئے ہیں، لیکن چکر والا سپیڈ انہوں لئی کھڑا ہمی کیمرے آلی۔ وت ایسا ایسا کروڑ پہنچ ہی ڳئے ہاں۔ اساں ہݨ شہر وچ پہنچ ڳئے ہیں اللہ کیتے، تے انشاءاللہ ہݨ ویندے ہیں، ݙیکھاں کوچ دا پتہ کریندے ہیں اے پی وی دا، تے وت فیصل آباد ڳئے۔ ہݨ گݙی توں ݙیکھاں ویندے پئے ہیں، اللہ خیر کریسی۔ حالے تاں ودے ہیں شہر وچ پہنچݨ والے۔ دوستو، اساں تاں ہݨ آ ڳئے ہیں اݙے تے، تے حالے گݙی کوئی 10، 15، 20 منٹ دیر۔ تے میں ولا تاں گݙی وی ݙکھینا، تے ہݨ بس شاگرد میرے کوں چھوڑی ویندے اتھاں اݙے تے، او ویندا پئے گھر تے میں آندا پیاں فیصل آباد۔ اچھا تو دوستو، ساݙی فائنلی گݙی آ ڳئی ہے۔ اساں ہݨ انشاءاللہ فیصل آباد ویندے پئے ہیں۔ ساݙے نال دوست ہن، ساݙے علاقے دے ہن پئے، بھئی ہݨ اے وی ہݨ فیصل آباد ویندے پئے ہن مزدوری تے۔ تے اساں تاں چلو اپݨے کم دے پر ہی ویندے پئے ہیں۔ اللہ پاک ہر کہیں سلامت رکھے، خوش رکھے۔ تے فائنلی ہݨ اساں گݙی تے ٻہندے پئے ہیں تے میں بس ہݨ گݙی دے وچ ٻہہ ڳیا، اکڑیج تے اوکا تے پاݨی چھوڑ تے بس میں آکھیا ہݨ ویندے پئے ہیں۔ ہاں، فتح پور پہنچ ڳئے ہیں یار۔ میں آکھیا ݙیکھاں آئی فون دی لیڈ گھن گھناں، میرے کوں چارج اپݨے اتھے بھل ڳئے گھر۔ میں آکھیا ݙیکھاں تاں وینداں دکان توں لیڈ گھننے ہیں، وت لیڈ گھن تے وت گݙی چارج لئی ویسوں نا، بیٹری ختم تھی ویندے، 4، 5 گھنٹیاں دا سفر ہے نا، اس وجہ توں۔ تے وت میں ہݨ وت فی الحال تاں ویندا پیاں دکان توں لیڈ گھننا تے وت گݙی چ۔ اچھا بھئی، اساں ہݨ دکان تے پہنچ ڳئے ہیں، بھئی ہݨ کو آہدے ہیں، ݙیکھاں لیڈ، بھائی جان لیڈ آئی فون دی ملے سی؟ بھئی ہݨ لیڈ گھندے پئے ہیں تے وت ویندے پئے سدھا گݙی چ انشاءاللہ۔ اچھا، اساں لیڈ گھن گھدی می تے ہݨ ویندا پیاں ݙیکھاں۔ تے میرا دوست دکان بند ہے، المکہ، المکہ موبائل، ویوو والا دے۔ اے دکان تے آئے، فون ہی تو کریندے، فون چایا نہیں سی لیکن بہرحال سلام تھی ڳیا جی بھائی۔ اتھوں دے ماحول تے رونقاں چیک کرو، مزہ ہی مزہ آ ویندے۔ اچھا تو دوستو، میں فیصل آباد پہنچ ڳیا الحمدللہ خیر خیریت نال۔ تے جھنگ بازار وچ آئے کھڑے ہیں۔ تے اڄ دا ولاگ میں اتھے ہی ختم کریندے، ملدے ہیں نیکسٹ ولاگ وچ فیصل آباد وچ۔ تب تک کے لیے خدا حافظ۔